سورة الحج مدنية. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد. كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير. يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج. ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور. ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير. ثاني عطفه ليضل عن سبيل الله له في الدنيا خزي ونذيقه يوم القيامة عذاب الحريق. ذلك بما قدمت يداك وأن الله ليس بظلام للعبيद। मज़मून सारी कायनात पर खुदाई सिर्फ एक अल्लाह की है जो कादिर मुतलक है। क़ियामत ज़रूर आकर रहेगी। मतलब, लोगो अपने रब के गज़ब से बचो, क़ियामत ज़रूर आकर रहेगी जिसमें तुमको अपने हर एक अमल का जवाब देना पड़ेगा। जिस वक्त क़यामत का ज़लज़ला शुरू होगा तो वहशत व बदहवासी का ये आलम होगा कि दूध पिलाने वाली माएँ अपने दूध पीते लाडले बच्चों को छोड़कर भाग खड़ी होंगी। हामिला औरतों के हमल गिर जाएंगे। हर शख्स ऐसा बदहवास हो जाएगा गोया कि वो नशे में मदहोश है। क्या तुम नहीं देखते कि जो ग़िज़ाएं तुम खाते हो वह मिट्टी ही से हासिल होती हैं। जब जिस्म में दाखिल होती हैं तो उनको खून में तब्दील कर दिया जाता है और यही खून एक ख़ास मकाम पर पहुंचकर नुत्फ़ा बन जाता है।
اور جب یہ حقیر ادنا سا نطفہ رحم مادر میں داخل ہوتا ہے تو اس کو مختلف مراحل سے گزار کر جیتا جاگتا انسان بنا کر پیدا کر دیا جاتا ہے۔ پھر کوئی بچہ بچپن ہی میں مر جاتا ہے، اور کوئی جوانی میں، اور کسی کو طویل عمر تک زندہ رکھا جاتا ہے۔ سارے انسان مرنے کے بعد مقررہ وقت پر دوبارہ زندہ کیے جائیں گے۔ کیا تم نہیں دیکھتے کہ تمہاری آنکھوں کے سامنے مردہ زمین اور اس میں پڑے ہوئے خشک بیج اور سوکھی جڑیں پانی برستے ہی لہلہاتے ہوئے کھیتوں میں تبدیل ہو جاتے ہیں؟ اس دنیا میں ہر چیز تغیر پذیر ہے، اور اس ساری کائنات میں اللہ کی کار فرمائی ہے۔ یہ اس کی مہربانی ہے کہ اس نے رسول اور قرآن کے ذریعے تم کو قبل از قبل آگاہ کر دیا۔ اگر نہ مانو گے تو اس کے عذاب میں مبتلا ہوگے، اس وقت پچھتانے سے کوئی فائدہ نہ ہوگا۔